امام نے فرمایا، اذا امات الناس الصلاۃ، جݙاں لوک آکھن نماز مر ڳئی ہے، سمجھیں ٻارہواں آوݨ آلا ہے۔ ہائے ہائے، علی پیا فرمیندے، علی۔ تہاݙے مومنین، اے تہاݙی یقین کرݨ واسطے میں نال ساری عربی عبارت نال حوالہ، مذہب اہل بیت دیاں مستند ترین کتب دے وچ روایت موجود ہے۔ جݙاں لوکاں دا اے نظریہ پیا بݨدا ہووے اپݨا دا، نماز قتل ہو ڳئی، نماز ماری ڳئی۔ ہݨ تاں ظلم ہے جو آہدن کربلا چ نماز قتل تھی ڳئی ہے۔ اوئے عقل دا اندھا، جے کربلا قتل تھئی ہے تاں بچی کتھاں ہے؟ او بے ضمیر بندہ، اگر توں نماز نہیں پڑھنا چاہندا، نہ پڑھ، نماز کوں قتل تاں نہ کر۔ ڈھیر سارے بندے آہدن، میں جی کݙاں مسیت اچ نہ ڳیا۔ اے تیرا کمال نہیں جو میں کݙاں مسیت اچ نہ ڳیا۔ اگر ݙو دوست ہوون، ناراضگی تھی ونڄے، غصہ آ ونڄے، ہیں، انسان اوندے گھر نہیں ویندا، پرلا آوݨ نہیں ݙیندا، اے بندہ بے ضمیر ہے۔ میں پسند ہی نہ کریندا جیندا قدم میݙے بوہے تے آوے۔ کݙاں ماݨ نہ کرے جو میں مسجد اچ نہ ویندا، بلکہ اللہ کوں پسند ہی نہیں جو ایسا بدبخت بندہ میݙے گھر اچ آوے۔ ہاں، اے محتاج تھی کے ڳالھ ایویں کریندے، معلوم تھیندے کائنات دا نعوذ باللہ مالک آیا کھڑے۔ میں نہ ویندا رہندا مسیت اچ، توں ہیں کیہہ شے؟ ہیں جݙاں آسیہ ملک الموت آکھے میں نہ ویندا، تو ڄݨے تاں آکھے میں نہ ویندا۔ واضاعوا الامانۃ، امیر المومنین نے فرمایا، دوسری علامت، لوگ امانتاں گھنسن تے ہڑپ چا کریسن، سمجھ ونڄے میرا ٻارہواں آوݨ والا۔ واستحلوا الکذب، جھوٹ مارݨا عبادت سمجھدے ہوسن۔ ہائے ہائے، جݙاں جھوٹ عبادت بݨدی پئی ہووے، سمجھ ونڄے ٻارہواں آوݨ والا ہے۔ وآکلوا الربا، جݙاں کھولیسن کاروبار تے ہٹیاں تے کھاسن سود، سمجھیں ٻارہواں آوݨ والا ہے۔ وآخذوا الرشا، ستویں سکیل the officer ہے، 1.5 کروڑ دا بنگلہ بݨا کے گھندا رشوت ٻیٹھے، جݙاں رشوت دا بازار گرم ہووے، سمجھیں ٻارہواں آوݨ والا ہے۔ ابھی تک گھبرا گیا نہیں بھائی؟ بس اڄ دا ݙینہہ ہے، تھوڑا تھوڑا تعاون فرمیندے ہو، انشاءاللہ جی۔ ٻیڑی کنارے لڳ ڳئی ہے، خدا دی ذات تہانوں آباد و شاد رکھے۔ ہاں، امام نے فرمایا، وآخذوا الرشا، جݙاں رشوت گھندے پئے ہوون، وشیدوا البنیان، ایݙے اچے اچے مکان تے انہاں دیاں بنیاداں تے کنکریٹ تے سیمنٹ تے میٹیریل تے ایݙے ملبے، اتنیاں اچیاں 10 10 منزلاں بلڈنگاں بݨیندے پئے ہوسن تے 10 ہتھ جھکی قبر کوں بھلدے پئے ہوسن، سمجھ ونڄے ٻارہواں آوݨ والے۔ ہائے ہائے، اڳلا جملہ امام نے فرمایا، وباعوا الدین بالدنیا، جݙاں لوگ پیسے گھن کے تے دین وچیندے پئے ہوون، سمجھیں ٻارہواں آوݨ۔ وݙی بری تجارت ہے، اللہ دی کائنات وچ برا ترین کاروبار اے ہے جو دین ویچا ونڄے تے دنیا خریدی ونڄے۔ ہائے ہائے، اللہ اکبر۔ واستعملوا السفہاء، اے کملے تے جاہل تے بھولے لوگاں کوں لوگ استعمال کریسن محفلاں دے اندر۔ میں پچھاں ٹکنا، توں آکھ، توں، ہاں، توں بہادر ہے نا۔ آندا پئے کہ کپڑاں دے اتے مٹی، کیچڑ سٹ، جتنے بک سڳدے بک، گندے الفاظ، جہلاء تے سفہاء کوں لوگ استعمال کریسن، آپ پچھاں رہسن۔ میں سرائیکی چ مثال ݙیواں کہ بندوق کہیں ٻئے دے کندھے تے رکھسن تے گھوڑا آپ چلیسن۔ جݙاں ایسی منافقت آ ونڄے، سمجھ ونڄے ٻارہواں آوݨ والے۔ وشاوروا النساء، ہوسن مرد مشورے عورتاں نال کریسن، سمجھ ونڄے ٻارہواں آوݨ والے۔ ہوسی 25 سالاں دا جوان، ذال کول پچھدا ٻیٹھے، توں آکھیں تاں میں اماں کوں راہوݨ ݙیواں۔ ہائے جݙاں جوان ہو کے تے تریمت کول مشورے گھنسی، سمجھ ونڄے ٻارہواں آوݨ والا ہے، وت گردن تیار کریں۔ ہاں، جے ضعیفہ ماں کوں دھکے ݙیوݨے نہیں تاں وت ٻارہویں دی انتظار کیوں ٻیٹھا کریں؟ وقاطعوا الارحام، رشتے کٹیندے جلدے، کٹیندے قیمہ قیمہ تھی ویسو۔ سکا بھرا سکے بھرا دا نہ ہوسی، اتنا اختلاف، منافقت، پتریر بھرا، بھتریجے، دنیا دے پاروں لوگ اندھے تھی چکے ہوسن۔ اچھا، وقاطعوا الارحام واتبعوا الاہواء، خواہشات دی پیروی ہوسی، عقل کول کوئی کم نہ گھنسی، جو دل آکھسی۔ واستخفوا بالدماء، خون وہاوݨا تاں کوئی مسئلہ ہی نہ ہوسی۔ لڳے ونڄو تے جیویں تہاݙا دل آکھ چھوڑے، لیکن اڳلا جملہ مومنین یقین کریسو جگر پھٹدے۔ امام نے فرمایا، والعرفاء خونة والقراء فسقة، قرآن دے قاری ہوسن، کریسن جرم۔ وظهرت شهادة الزور، جھوٹیاں گواہیاں دا زور ہوسنے۔ واستعلن الفجور، لوگ گناہ کر کے محفلاں چ ݙسݨا فخر سمجھیسن۔ وقول البهتان والإثم والطغيان، ہر کوئی بندہ ٻئے تے تہمت، بہتان، غیبت ودا لیندا ہوسی۔ وطبلت المنارات، منارے مسجداں دے اچے تھی ویسن۔ واکرمت الاشرار، جیڑھا جتنا کمینہ ہوسی اوکوں محفل اچ عزت ملسی، جیڑھا جتنا شریف ہوسی او ذلیل تھیسی۔ تہاݙیاں زندگیاں دراز ہوون۔ ول امام نے فرمایا، تبھی تاں گھبراندے تاں نہیں پئی، کیونکہ کم از کم 100، 150 علامت لکھی پئی ہے، میں چند پڑھنا چاہنداں، اس واسطے میں تاں تہاݙا زیادہ وقت بھی میں نہ گھن ونڄاں۔ زعیم القوم ارذلهم، جیڑھے قوم دے شرفاء ہوسن، کوشش کیتی ویسی کہ انہاں کوں خراب کیتا ونڄے۔ وراکب ذوات الفروج السرور، دھیاں گھوڑاں دی سواری پیاں کریندیاں ہوسن۔ ہاں، بابا اخبار چئی ٻیٹھے، میݙی ٻچڑی ڳئی ہے گھڑ سواری کرݨ۔ ریس، کمپٹیشن۔ او بھائی، گھڑ سواریاں تھیندیاں پئین۔ بس ایں ہکی نشانی کوں ڳلیندے ڳلیندے، جوانو تہاݙی خاطر، ڳلیندے ڳلیندے میں ہک ورقہ اڳاں تبدیل کیتے۔ اس جملے تے میں آوݨا چاہنداں، وتشبه النساء بالرجال، جݙاں عورتاں مرداں آلے کپڑے پا کے مرداں دی شکل بݨاوݨ دی کوشش کرن، سمجھ ونڄائے 12واں آوݨ والا۔ اور اڳلا جملہ، اڳلا جملہ امام نے فرمایا، والرجال بالنساء، تے جݙاں مرد لمبے وال تریمتیں آلے رکھ کے آندے پئے ہوون، سمجھ ونڄائے 12واں ظہور کرݨ والا ہے۔ کیا مومنین نہیں پیا تھیندا؟ کیا تہاݙیاں ساݙیاں شادیاں دے وچ ایویں نہیں؟ کیا مرد زنانے کپڑے پا کے نہیں آندے؟ کیا مرد منہ دے اتے لعنت والا میک اپ کر کے نہیں آندے؟ کیا مرد لمبے وال کوئی نہیں رکھیندے پئے؟ اے سارے امام زمانہ نال جنگ دی تیاری پئے کریندن۔ امام زمانہ دے دشمن کوں اپݨی شادی چ نہ سݙ۔ ہاں، او تو تیری شادی چ زمانے دا امام نہ آوے، جہان دے کنجر آون۔ حالے کوں یاد ہے، میں علی دا محب ہاں، شادی پتر دی کیتی، خوش شیطان کوں کیتی، ناراض 12ویں کوں کیتی، تے آہدے میں انتظار اچ کھڑا۔ چولیاں دے گھرانے نال منافقت دا رشتہ نہ رکھ، ایمان والا رشتہ رکھ۔ نہ روا 12ویں امام کوں، جوانا، توں راضی چا کر اپݨے امام کوں۔ ایہو کجھ آکھ چا، توں سارا ݙینہہ روندا رہندا ہے کربلا آلاں کوں۔ امام زمانہ، اے جو محرم ہے، تساں تھوڑے رنے وے کوئی۔ تہاݙا ہکو تعلق ہے نا عقیدت دا۔ کوئی حسین دا پتر تاں کوئی نہیں ٻیٹھا نا اتھاں۔ آپ ݙسا، جیڑھا مومن اتنے رنن، حسین دا ٻچڑا پردہ غیبت وچ کتنا روندا ہوسی۔ ہائے، ماشاءاللہ، دنیا دے غم وچ کݙاں نہ روویں۔ روندے، ہر وقت روندے، ٻاہر روندے، ابھردے وی روندے، لہندے وی روندے۔ ویݨ کریندے، فجر دی نماز توں بعد اللہ ڄاݨے سب توں پہلے ونڄ ݙیہدے جنت البقیع دیاں اجڑیاں ہوئیاں قبراں۔ وت ٹر پوندے نجف، وت ونڄ کھڑدے کربلا، آ کھڑدے خراسان دیاں پہاڑیاں۔ صدقے، صدقے، تہاݙی عقیدت توں بھی صدقے۔ نوجوانا، اڄ 9 محرم ہے، میں منت کرینداں سید ہو کے امام زمانہ دا کݙاں دل نہ ݙکھاویں۔ بتول دا پتر اڳے ٻہوں ݙکھی ہے، ٻہوں زخمی ہے، کلھا ودا روندا ہے، 12ویں امام دا ساتھی بݨ۔ ہائیں، کوئی تھوڑا خرچہ تھئی گھرانے دا۔ ایݙا سوہݨا پتر آوی حسین دا، علی اکبر۔ ہک رات، ہک رات میری سائیں روایت کریندی ہے، میں ݙٹھا ہے ڈھلدی رات ہے، حسین اکبر دے سراندی آیا ٻیٹھے، سینے تے بوسے ٻیٹھا گھندا ہے۔ میں کہ مولا اڄ ڈھلدی رات ویلے کیویں؟ سݨسو آہدے۔ فرمیندن لیلیٰ تیں اڄ ݙٹھے، میں ہر رات ترے دفعہ اکبر دا سینہ چمݨ آندا رہیا۔ مرحبا، مرحبا۔ دنیا دے غم وچ کݙاں نہ روویں۔ چا، تہاݙے پتراں دیاں زندگیاں دراز ہوون۔ میݙا دل ہے جو حسین دے سوہݨے ٻچڑے دی شہادت دے چند جملے پڑھاں۔ جیکوں شبیہ پیغمبر آہدن، ساریاں شکلاں محمد والیاں۔ ٹردا ایویں ہا جیویں مدینے والا محمد ٹردا ہا۔ علی اکبر ٻلیندا ایویں ہا جیویں حسین دا نانا الیندا ہا۔ او غیرت والی قوم، جݙاں یعقوب نے یوسف کوں بھراواں نال ٹورا ہا، پہلے ٹھڈا پاݨی پلایا، چھوٹی جیہی مشک پاݨی دی بھر کے یوسف دے کندھے 'چ پاتی۔ ایویں چند قدم پتراں نال ٹریندا ہا، یعقوب دا عمامہ کھل ویندا ہا، ݙوہیں ہتھ ودھا کے بھڄدا ہا۔ آہدا، ایکوں جلدی آݨائے، میݙی ایندے بغیر نہیں نبھدی۔ ایکوں جلدی آݨائے، میݙی ایندے بغیر نہیں نبھدی۔ ایکوں جلدی آݨائے، میݙی ایندے بغیر نہیں نبھدی۔ میں آہداں یعقوب آ ذرا ݙیکھ، کربلا دا میدان ہے، اکبر جوان ہے، بابا ٻڈھڑا ہے، آہدا کھڑے، ٹر ونڄ، میݙی نبھ ویسی آ۔ آہدے ٹر ونڄ علی اکبر آ، ٹر ونڄ میݙے نانے دیاں شکلاں آلا ٻچڑا۔ چڑھ پئے ݙاہویں دا ݙینہہ، لٹیاں ڳئین علی دیاں نونہاں تے دھیاں۔ اکبر بابے دے نیڑے آئے، بابا میکوں مرݨ دی اجازت ݙے۔ او جوان آ، اے حسین دا صبر آ، جئیں اکبر دے منہ چوں لفظ موت سݨے۔ او میݙا ٻچڑا، تیݙا بابا صبراں دا بادشاہ ہے۔ میݙے نیڑے آ۔ جݙے علی اکبر قریب آئے نا، روایت آہدی ہے، سر چا تے میݙے پاسے ݙیکھیں۔ روایت آہدی ہے، حسین نے پہلے سڄا پاسا چاک کیتا ہے، بعد کھٻا پاسا چاک کے۔ منظر ہر کہیں کوں سمجھ نہیں آوݨا، جئیں جواناں دے کفن بݨدے ݙٹھے ہوسن، جئیں جواناں دے جنازے چویندے ݙٹھے ہوسن، اے منظر اوکوں سمجھ۔ مرحبا۔ سڄا پاسا قمیض دا چاک کیتس، وت کھٻا پاسا قمیض دا چاک کیتس، چند پیچ ولائنس۔ آیت کھڑا پڑھدے، ولنبلونکم۔